دعائے ظہر امام زمانہ اللہم کن ولیک حجت ابن الحسن عسکری علیہ السلام آمین سارے آپ صلواتک علیہ وعلا آبائه هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وأجل فرج قائم آل محمد يا صاحب الزمان أدركني أدركني صل على محمد وآل محمد نعرہ تكبير يا سلام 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 ملک بگو پلوان ملک چاہا مرید اے لنگر چلوینن اے لنگر دے بارے سرکار پیر بلے شاہ لکھے چار لینا وہاں کے ایک دا سو ہنائیں دا تھی وے جڑے کھامن تے ہنڈامن بدا حسین کیا بات ہے تو سای لنگر چلوینن ایک دا سو ہنائیں دا تھی وے جڑے کھامن تے ہنڈامن جلسے دے لنگر چلائے اے ملنگ ملتان دا اے مجلس کروین دے وڈے وڈے ذاکر انہے کو پڑھ دے سارے پڑھ دے فقیر سید حق بدی گڑائیں کو دے ساری نیاز دے آچا چاہوں تے دیواری ہے یہ لو لفر کوئی گال نہیں نہ کوئی نہیں میں کوئی حق ہے شام تے چل دراس کوئی گال نہیں حسینی لنگر جو ہے وہ کی طریقے گنسے کو کی طریقے گنسے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ دوئے ہاتھ بلند کر کے نعرہ حیدری یا علی علیہ السلام میک دعواز بھی اچھا روپائی سناو درو دی پڑھ دیو تو نیاز دے دیو صلی اللہ محمد سارے دی مہربانی مجبوری ہے کہ مولا دا ذکر ہے جتھا مجھنا ہے تے ای واسطے میں تھوڑا سائیں کو ملت کیتی ہے ٹائم بچوں اپنا بھی تو ہڈا بھی ذاکرین دا بھی سلوات سارے مل کے بلند آواز بات تو مجھے کچھ ہوتا ہے ماشاءاللہ لا حول ولا قوة الا بالله العلی العظیم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي نور قلوبنا بمحبة الحسين بلند الصلوات وشرح صدورنا
الحسين راج فننا بالبكاء ان سماء رضا يا الحسين بلوستوا وأكرهاج فننا بالبكاء إن استماع رضايا الحسين قلوا الصلوات ولو شكر بيان جالنا من أمة الرسول سكلاين صلاة والسلام على أخيه ووزيره وقاضي الذي هو زينة المسجد والمنبر ساقي الهول والكوثر سيد الكونين يا بالحسن والحسين بابا والسلام على الحسن الذي قتل بشم الجفا والصلاة والسلام على الحسين الذي قتل بأيد الأعداء بلا جرم وخطا المدفون بلا كفن وكان جسمه وسفره بعيدا وزان العابدين مريضا وكان الباكر صغيرا وزينب أسيرة في الشام إلى العام خبر نهي امت بھولی کو کیا میرا آل دن آلے بسم اللہ ملک خدا عبد اللہ ملک خدا والسلام والسلام علی الحسین اللذی کو طلب آئید الادا سيدنا بابا جملة مكان الباكر منزل
وَقُوِي مَنْ ذَلَ سُولَا پَرِي تُدَي تُدَي اُٹھ تھَگْ وَنَا آنَهَا تَقْنَا مُول مَحَارِي رَوَلَا لِيَا مَحَا مَلْغِجُو سَدَا كَيْحَا وَبُبِي زَائِنَ بُدَرْدَا مَارِي بِبْيَا كَيَا كَيَا اُٹھ تَقْرَا بسم الله مالك قبول کرے رو پیو سید الساجدی رات رو والا امام بابے دے مرن دے بعد 35 40 سال رتو نہیں سنیو شیو بسم اللہ ذکر مصاحب پڑھدا کیونکہ معصومین دی آمد ہے یقین محکم ہے سید خلوص نال پڑھیے تے میں اون امام دا ذکر کراں جڑا آ کے مومنین دے اٹھا بہاں لے جا بہاں دی جہاں لے استقبال کرن آو میرے باپ دا زادہ 40 35 سال رات رومن دے باوجود امام سجاد سید الساجدین واتی رو کیا کہ بابا تو ایڈا عبرت دا گٹھا ہوئے ہیں میں جتنے رد دے نیر بہاواں تیرے رومن دے حق ادا نہیں ہوندے رومن تیرا مقدر نصیب ایڈا روے ہا پھپیاں گھبرا ونجنے سا مصلے تے بہیا مصلہ رنگین ہویا سونی ہے بیٹھا کرے نا گل کو سمجھ ترو کیونکہ مقصد تا ہوندا ہے کہ درد دل تے اثر کرے تیرا چوتھا امام ضعیف نہ ہا علماء تو پوچھو 22-23 سال دا کڑیا جوان ہا شام دا بازار جگر کھا گئے بیمار کنا تھی ہا پوچھو علماء تو ٹھیک ہا جوان ہا دہ دلا دلا امام حسین آکھے نا آج ساری زندگی دی آخری رات ہے عبادت خدا کرو قرآن دی تلاوت کرو اصحاب حسین جنہ دی نبی نے تعریف کی سنی شیعہ بھائیو انہاں جو قرآن دی تلاوت کیتی ہے اتنی آواز ہے جویں شہد دی مکھی دی آواز ہوتی
جڑے کتاباں نال واسطے رکھدے ایہا آواز سجاد دے کرنا تے پئی اے تڑپا کوٹھے باکر دی ماں جی میرا سرتا جلدی کر بے تلوار چاڑ تلوار چا کے گھوڑے تے سوار ہو کے اُتھا آیا ہے جتاں بابے دے صحابی قرآن بیٹھے پڑھدے ہیں حسین نے پتر کو آندا لٹھے ابالے قدم جا کے ہاتھ نہ لا کے آندا ہے تیرا جہاد کربلا نہیں تیرا جہاد شام ہے او میرا لال اتھاں جو لڑدا پئے شام دے بازاراں وچ میں لڑنا ہے او کوٹھیاں دی نگرانی میں نہ کراں وا بھائی وا ہن سمجھو میری بات کو تیرا جہاد کربلا نہیں تیرا جہاد شام دا بازار ہے تیں خون کو زندہ کرنا ہے اس ویلے جڑا امام دا امر سمجھے کہ اتھاں تیں نہیں لڑنا تیں پھپھیاں نال بازار بن لے آ کے بستر تے ستا جو ہے اون ویلے اٹھے جنا آ کے وقت بابے نے یتیمی دی پگ بنائی تے پوچھس بابا ہاتھی زخمی ہیں رخسار زخمی ہیں چہرہ زخمی میرا چاچا عباس کتھے اکبر کتھے قاسم کتھے سیدہ دے کہیں کہیں نہ پوچھیں کہیں کہیں نہ ساما تے کو دس سنایا ہے کہ تو بات گیا ہے میں بات گیا تے آ اٹھی جاگ اپنے ہتھ نال تے یتیمی دی پگ بدھا چھوڑا ہائے چالی جتا بات ہے چالی پینتری سال رت رومن دے بعد آکس رومن دے حق ادا نہیں ہوئے جنا روے ہاں نا علی دی تھی سوچا ہے ایو ہکو بچ گئے امامت دی لڑی تھوں ٹرنی ہے سجاد دے سوا بھی سہارا کوئی نہیں کوئی ایسی ہستی ہوئے جیڑی میرے پتر کو آکے عبادت گھٹاوے اس وقت صحابی رسول جے کو اللہ دے نبی نے کئی بار بوسے دے کے فرمائے کہ تو میرا او خوش بخت صحابی ہے جے میرے پنجویں نائب دی زیارت کرنا جناب جابر ابن عبداللہ انصاری توجہ میرے پاس ہوئے چاچا صحیح عبداللہ جابر ابن عبداللہ تے آقا نبی جنا میرے پتروں کو ملنے میں محمد السلام لے ویچا اون وقت موجود ہن علی دی تھی سوچا ہے کہ میرے نانے دا صحابی ہے سجاد میرا پتر ایندا احترام ہی کریندا ہے ایندا مقام ہی جاندا ہے میں ہوں کو صداواں تے میرے پتر کو آکھے یا عبادت گھٹاوے یقینا سجاد میرے چاچے جابر کو خالی تھک تے نہیں گئے نا میں قریب آ گیا خالی نہ ولے سی پیغام آیا جناب جبرے جابر آ کے دہلیز سیدات آیت تطہیر دی صدا بلند کیتی علی نے بھی گلا کیا دے چاچا میں کو وطن مارے عمرے پڑھی دھیان دے میں وس دے ہیں ہن میں اجڑ گئی ہاں حکم کرو علی دی تھی تو سنایا وے بی بی ادی تکلیف دی معافی چاندیاں جو بزرگ ہو گئے ہیں مگر مجبور ہو کے سنایا ہے میرا پتر رت روندا ہے میرا دل ڈر ویندا ہے میرے پتر کو آکھے عبادت گھٹاوے این واسطے کو تکلیف دیتی ہے ایا مغربین دی نماز پڑھ کے جناب جابر آئین امام امام ہوندا ہے دل دا مقصد سمجھن والا امام صحابی رسول سمجھ کے جناب جابر کا استقبال کیتے ہیں راتی ودی کھڑی ہے ہاں نالا ہے تے رونا کھڑا ہے دادا جابر کیویں آئے ہیں سن سو بس میں وین پہ پڑھدا تیرا آکس کی میں آیا آج آپ نہیں آیا تیرے پھوپیاں دے حکم دے آیا چاچا حکم کرو ڈاڈا حکم کر آج پھوپیاں دے نی عبادت گھٹا امام آدھے تے کو خالی والا اپنا مناسب کوئی نہیں میرے نانے دا صحابی ہیں مگر آج دی رات میرے حجر دنار سام پڑھو صبح جو حسید میں تو آسے تیری من سارجا بیر آدائے مر ون ہاں امام دے حجر دینا اللہ سمع وجہ کیا ہی جا بیر آدے دیر ویلے ادرار ڈالیے سیاد گھر وین شروع ہو گئے کوئی بی بی آجے ہے وہ میرا چوٹیاں والا بچڑا کوئی آجے ہے وہ
بلينا بلينا بجرا ويا جكا سما تلقانا ولا حد بلين دي ريا دابر آدم عين سننا ريا رونا ريا ماندازا لايا ایک بی بی اے جڑی دیوانا دا سہارا گن کے رون دی ودیے کیمرے او دیوانا کیمرے او دیوانا آواز تو پتا لگ دا دیوانا کو گلا کرو دی ودیے روک کی والے ویل کر کے آدھیے ادھ رات دے ویلے وہ میں نا چوٹیے والا ਕਈ ਕਈ ਵੇਲੇ ਹੱਥ ਬਨ ਪਾਉਂਦਾ ਤੇਰੀ ਸਮਾਨ ਵਾਲੇ ਅਸਰ ਦਿਮਾਗ ਦਾ ਪਹਿਲਾ ਬਹਿਣਾ حسرت وین ہوندا روکیا کیا کوئی حرج نہیں جے پیو دینے وہ کیتا اپنا فرض ادا اے اے ارمان جو تو سا مر گئی او درد کیا ہے میری اولاد یا ماما بیٹھے میری سین کا وین سننا اپنے آپ نو آکھے میں امام دے زخم لکھائیں امام تو معافی منگا صبح آیا ہے آپ کے جنا امام دی نگاہ پئی ہے سنا آپ کے باقی دا بابا ہاتھ نہ لا کے دے ہن نزا میں رواں یا نہ رواں دل آکھے میں رواں یا نہ رواں جواب دیونا جابر اتنے تی باقی دا بابا رو کے دے کیا کراں مجبور ہاں میں Yeah.
يا ماما آج توني هي خاك روائي آدھے انیا سیر دی میں مجبور سنشيا بھائیو روندا بیٹا معافی مانگ کے یہ قصاب یا قصا قصائی یاد ہیں جانوار گھن کے سامنے گزرا ہے رات ود گئی دے کے نہ جوان جانور کن گدی میں میں بولا سبا کرے سا گوشت بڑے سا فروخت کرے سا بچیاں دی روزی بڑے سا سیدہ بالکل ٹھیک ہے مگر نزا اے سبا کران دیا شرط ہی جان ها مولا تواري نتو هي شريعت سبا كل تيار سيارة ده کوئی شرط ده نسا اے دیکھ یاد مولا پہلی شرط جاندار کو زبا ہوار تو پہلے پانی پلا ادے ہائے منا غریب بابا تو تا نو دریا وانا دھت بگدا رہ گئے مسلمانا تکو پانی نہیں پلایا بھئی شرط رسا ادھر جاندار دے سامنے جاندار کو زبا نہ کرو ادھر ہون دادا لسا رو والا نہ رو بھیڑ در تے دے دی رہیے دھی کول کھڑ کے دے دی رہیے ادھر نوکر مروان جی ہر ظلم بابے تو ڈھال ہوئے لائے ادھر کی میں دس ہوا کی میں سوسے جی میں پیو میڈا ہے او زبا تھیا نہیں گال اے غم دی تھی دی حیوان کوئی زبا کری دل نہیں اتنا دے بیر لوی دی لفظ سمجھے سیدہ دا ایک خندر مٹھا بیا رک رک وینا وہ غش مامنی کر وینی جیڑی عاشق ویر دے چہرے دی مجبور کانڈ کر جیڑی آدھی آئی پردے معافی مانگ کے بہن مکا چھوڑا ہے آج اچھا مولا ہے کیسا آر کی تاکار کئی ویلے دریا دی مانتے ٹر گیا کر آج میں پیو میں نہ ہے زبا کی وہ نگال یہ غم دی تھی دی حیوان جو کوئی زبا کری دن نہیں اتنا دے صبح دے ٹائم دریا دی مان تے ٹر گیا کر دریا تے ونجن نال صبح دی تفریح کرن نال صحت یاب ہوندے بندہ جڑا دریا دا نام آئے تیرا امام اٹھا تے وقت جھڑ پائے مولا میں تا دریا دا نام بھی دائے تیری رت کیوں ود گئی ہے رو کے باقر دا بابا دے دریا دا ونجن او چھوڑ دتے اسا ہے دریا دی کنجی تے میرا معشوق کا جا کیا کیا